تہانوں خواب سݨاواں۔ اے قصیدے دا بڑا حکم ہے انہاں دا۔ تے بس میں انہیں اتھائیں اتھائیں مک ویساں۔ بھٹی صاحب، مطلب، ہاں لتھا ٻیٹھو۔ اللہ زندگی کرے۔ بھٹیاں دے وݙے ہاں ہن کے۔ ہاں۔ او مڑ اساں جو انج ہویوسے۔ اس واسطے خواب جیڑھے ہوندے نا، خواب، کوئی کہیں نوں تاں خواب آندا وے، معلوم نہ کہ بلا آئی ہے تے مینوں انج منہ گھتو آئی۔ ربی میری اکھ کھل ڳئی۔ ربی کھل۔ مڑ کوئی آہدا ہے بھئی، بھاؤ راتی خواب ݙٹھا ہوں، معلوم نہ آئی میں کھوہ وچ ڈھہہ پیاں۔ کئی آہدن معلوم نہ آئی میں راتی مویا پیا۔ بلائیں چکی ودی ہیں۔ اے خواب خیال ہوندن۔ تے جیڑھے خواب دی نسبت آل محمد نال ہو۔ آباد رہو۔ اچا ٻولو۔ اس خواب دی کیا بات؟ انہیں طرح نال میں خواب ݙٹھا ہے۔ ہک خواب ݙٹھا ہے۔ او جناب نوں خواب سݨا رہی ہاں۔ او میں ݙٹھا ہے، بھئی میں رات او ستیاں ستیاں، بھئی میں ایاں ٹہلدا وداں، جیویں کوثر ٹہلدا ٹہلدا پیا ہے۔ میں ݙٹھا ہک اچی جئی جاہ ہے، اتے ݙو گھوڑے کھڑن۔ او گھوڑے آپس وچ گفتگو کر رہے ہن۔ اے ذاکری لائن وچ پہلی دفعہ اے میں خیال پیش کیتا ہے۔ سݨنا ذرا۔ ݙو گھوڑے ہن، او آپس وچ ڳلاں پئے کردن۔ میں مڑ رلکدا، رلکدا، رلکدا بھاؤا کول ونڄ کھڑوں۔ او مڑ ڳلاں کریندے رہن، میں سݨدا رہیاں۔ سݨدا رہیاں۔ تے پکیندا رہیاں۔ انہاں گھوڑیاں جیڑھیاں آپس وچ ڳلاں کیتیاں، او میں جناب نوں سݨا رہیاں، اچی صلوات پڑھو۔ اے تہانوں خواب سݨاواں ہتھ ٻدھ کے، تہانوں خواب سݨاواں ہتھ ٻدھ کے، تہانوں خواب سݨاواں ہتھ ٻدھ کے۔ اڳوں سمجھݨا آپ ہی نے۔ سݨاواں ہتھ ٻدھ کے، تہانوں خواب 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 سݨاواں ہتھ ٻدھ کے۔ بڑا وزن میرے اس خواب دا ہے، اے خواب اشعل تے عقاب دا ہے۔ تہانوں خواب سݨا۔ ہتھ اچا کرو، سارے ٻولو حیدری۔ مہربانی۔ سارے ٻولو حیدری۔ نکو بھرا، خواب اشعل تے عقاب دا۔ کوئی سݨدے ٻیٹھے ہو مارکا؟ اشعل گھوڑا ہئی مولا حضرت عباس دا، تے عقاب گھوڑا ہئی حضور پاک دا۔ ساݙے نبی پاک دا گھوڑا تے مولا حضرت عباس دا گھوڑا حافظ آپس وچ ڳلاں کھلے کردن، تہانوں خواب سݨاواں۔ ہتھ ٻدھ کے تہانوں خواب سݨاواں، ہتھ ٻدھ کے۔ بڑا وزن میرے اس خواب دا ہے، اے خواب اشعل تے عقاب دا ہے۔ او تہانوں خواب سݨاواں، ہتھ ٻدھ کے تہانوں خواب سݨاواں، ہتھ ٻدھ کے تہانوں۔ میں جو موقع دا چشمدید گواہ، پہلے اشعل ٻولیا، آئی نوکری راسے، میری زین تے ٻیٹھا غازی عباس۔ آباد رہو، آباد رہو، مہربانی۔ ٻولو سارے حیدری، جیتے رہو، مہربانی مرشد۔ ہتھ اچا کرو حیدری، مہربانی بیٹا۔ اللہ تہانوں رنگ لاوے۔ پہلے اشعل ٻولیا، آئی نوکری راسے، میری زین تے ٻیٹھا غازی عباس۔ پہلے اشعل ٻولیا، آئی نوکری راسے، میری زین تے ٻیٹھا غازی عباس۔ اچھا۔ گھٹ میں وی کوئی نہیں کیتا ناز عقابے، میں وی رڄ کے ویکھیا اکبر دا شباب۔ کیا بات ہے، سارے بولو حیدری۔ پاݨی ݙے۔ ہاں، وائبریشن۔ مہربانی۔ امام حسین تہانوں رنگ لاوے۔ علی نواز خواب تاں ڳئے۔ میں بولدا توں خواب ٻیٹھا ویہناں۔ ہݨ اشل تے عقاب دا۔ ہݨ اشل اٹھے آئی، او سر جھکایا، اس آکھیا، توں اساں ساریاں دا سردار، میں اشل ہوواں، او مرتجز ہووے، دلدل ہووے، توں اساں ساریاں دا سردار، توں جو سید الانبیاء دی سواری ہیں، اساں تاں تیرے نوکر آئیں۔ جے محسوس نہ کریں تاں میرا دل ہے، جیڑھیاں عظمتاں مینوں اس بوہے توں ملین، کجھ میں اپݨی زبانی تیرے سامݨے۔ تے عقاب آکھیا، سو بسم اللہ۔ تاں اشل پیا آہدا اے، میرے سامݨے ݙیوے رحمت دے ٻلے، میری زندگی گزری علماں دے تلے۔ جینوں سمجھ آوے او تاں ٻولے یار۔ مہربانی مرشد، مہربانی۔ اللہ تہانوں رنگ لاوے، آباد رہو۔ اشل کھڑا آہدا اے، میرے سامݨے ݙیوے رحمت دے ٻلے، میری زندگی گزری علماں دے تلے۔ میرے سامݨے ݙیوے رحمت دے ٻلے، میری زندگی گزری علماں دے تلے۔ اچھا۔ لکھ شکر ہے آصف، میرا بخت نرالا اے، مینوں غازی کیتے خود حیدر پالے۔ لکھ شکر ہے آباد رہو۔ میرا بخت نرالا اے، مینوں غازی کیتے خود حیدر پالے۔ ہاں، جڳ توں وکھرا معیار میرا، علماں والا سردار میرا۔ او تہانوں خواب سݨاواں۔ مہربانی۔